السلام عليڪم يا علي مدد سنگت جيڪو آهي سو هي فلم اسان جي آهي پنهنجا ويري جنهن جي رڪارڊنگ لاڙڪاڻي ۾ هلي رهي آهي عيد جي فلم آهي جنهن به دوست کي ڪم ڪرڻو آهي ته اسان جو نمبر آهي 03003428559 انشاء الله ان کي فلم ۾ تمام سٺو ڪريڪٽر ملندو فلم ۾ تمام سينئر اداڪارا سنڌ جا ڪم ڪري رهيا آهن اوڪي اڪسير ڪيو بابا اچو بابا اچو گھڻا آهن ستار بابا گھڻا آهن ڪريڪٽر حالي ٻه آهن پوء ايندا هو ٻه ئي دودو اهي ايندا پاشا ته اچن نه ڪري چوندو ٿورو پوئتي ٿي ها بابا حالي تو بي حالي ڪم ٿي ڪري بابا حال اندر ٿيو توهان حالي هي وڃي هو ٿورو پوئتي ٿي اجازت پوئتي ٿي اجازت حالي جلدي توکي مان چوندم بابا حالي تو ڪم ڪر بابا هيئن ڪر بابا اڳ ۾ کارو کڻي هتي رک کارو هٿ ۾ کڻ هيڏي منهن ڪر ٽريڪٽر وڃي نه جهپو ته ها ها هيئن هيئن بيهه هيئن ها هاڻ اتي ها فريم کول فريم کول سڄو ان کان کول ان کان کول بابا هن کان کول بابا اتي رکي پوء اتي رکندي نه هيٺ رک ها نه جل نه بابا رکندي کڻندي نه رکندي ڪيو بابا وراج بابا اڳ ۾ ڳالهائي به بابا دڙڪي سان ربو مان چوان ته نڪري وڃ منهنجي گهر مان بي بي جيڏي مهل چوائي هالي جيڏي مهل چوان ٻئي پيء پٽ اچجو بابا بابا تي ها بابا بابا تي هن کي چوندي ربو تنهنجي اها جرئت ڪيئن ٿي منهنجي گهر ۾ آيو آهين تيستاڻي جو ڪيو ربو تون هتي ڇو آيو آهين؟ ربو پيار ۽ هل ٺيڪ آ ٺيڪ آ ورائي اچ. ربو پيار ۽ جهيڙو ڪڏي ڪندو آ ڪڏي ورائي اچ. ربو پيار ۽ جهيڙو ڪڏي ڪندو آ. ها. هٿ وجهي ٻانهن ۾. ڪيو. ربو تون هتي ڇو آيو آهين؟ ربو پيار ۽ جهيڙو ڪڏي ڪندو آهي. مان چوندي هئم مات ڪڍ بابا بابا چل مون کي بابا. ربو ڪميڻا تنهنجي اها جرئت ڪيئن ٿي منهنجي گهر ۾ گهري آيو آهين. ربو پيار ۽ جهيڙو ربو پيار ۽ جهيڙو ڪڏي ڪندو آهي. بابا ورائي چيو ٻه چڪر چيو ربو پيار ۽ جهيڙو ڪڏي ڪندو آ ڪڏي تون چيو مان چوائين ٿي هٿ ڪڍ ربو بابا بابا اس طرح هڻي ڏيو. ربو پيار ۽ جهيڙو ڪڏي ڪندو آ ڪڏي. مان چوان ٿي ربو مون مان هٿ ڪڍ بابا بابا. اجازت هيڏانهن ڏس بابا هل هوڏي ڏس اهو چئجانء ته بابا بابا. بابا بابا. هي هيڏي بابو آيو هيڏي ڏس هيڏي ٻئي مون کي ڏسو. ته مون کي سولو ٺاهيو ستاري نه ٽو شاٽ ڪيو. چاچا رابيل منهنجو ضد آهي ضد. مان رابيل کي ڪنوار بڻائيندس پنهنجي. مان رابيل کي پنهنجي ڪنوار بڻائيندس. خاموش! مان چوان ٿو نڪري وڃ هيڏو ڇوڪري ابا هتي اي تون چئجانس پوء نه مان چوان ٿو نڪري وڃ هتان ربو نڪري وڃ. ربو مان چوان ٿي نڪري وڃ هتان نڪري وڃ هتان. ياد رک رابيل، مان توکي ٻئي ڪنهن جي ٿيڻ نه ڏيندس. ياد رک رابيل، مان توکي ٻئي ڪنهن جو نه ٿيڻ ڏيندس. رابيل نه، رابيل. رابيل، رابيل توکي ٻئي جو ٿيڻ نه ڏيندس. ياد رک رابيل، مان ٻيو ڪنهن جو. هل هل ٺيڪ آ ٺيڪ آ، ٻئي جو ٿيڻ نه ڏيندومانء. رابيل، مان ڪنهن جو. ياد رک رابيل، مان. ٻئي جو ٿيڻ نه ڏيندم بابا. ياد رک رابيل، مان توکي ٻئي جو نه ٿيڻ ڏيندم. تون ڪنوار جو وڳو صرف منهنجي نانء جو پائيندينء. تون ڪنوار جو وڳو صرف منهنجي لاء پائيندينء. هي مون کي ڏسو، هي مون کي ڏس. ربو. مان چوان ٿي نڪري وڃ منهنجي گهران نڪري وڃ. ۽ ته هٿ سڄو چئي منهنجو هٿ ڪڍ مون مان چوانء ٿي. مان چوان ٿي هٿ ڪڍ مون مان ڇڏ مون کي. ربو پيار ۽ جهيڙو ڪڏي ڪندو آ ڪڏي رابيل. ڀلا چئو. ربو پيار ۽ جهيڙو ڪڏي ڪندو آ ڪڏي. اوڪي ٺيڪ آ. ربو اها تنهنجي جرئت ڪيئن ٿي جو منهنجي گهر ۾ آيو آهين. تون شاٽ رکيس ڏس. نه هو خراب هل اوڪي اوڪي خالي هن ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ٿي ويو. ها اهو ٿي. مان توکي جيئرو نه ڇڏيندم عزت ۾ ٿي ته هليو وڃ. عزت ۾. مان توکي جيئرو نه ڇڏيندم عزت ۾ ٿي ته هليو وڃ. مان توکي جيئرو نه ڇڏيندس. عزت انهي ۾ اٿئي ته هتان هليو وڃ. هيٺل ربو پيار جهڙو ڪڏي ڪندو آهي. خاموش! ڪمينا! هتان هليو وڃ، نه ته سر کڻندوسانء. خاموش! ڪمينا! هتان عزت سان هليو وڃ، نه ته سر کڻندوسانء. ائين ڪيئن؟ مان رابيل سان ائين ڪندو آهيان، ائين ڪندو آهيان، ائين ڪندو آهيان، ٺيڪ هيڏي. او ته نڪر تون نڪر. اوڪي. ربو سٺو اٿئي ته اديء مان هٿ ڪڍ. هاڻي چئو. ربو. بابا نه ڳالهايو بابا هاڻي چئو. ربو. هاڻي چئو هاڻي چئو. ربو سٺو اٿئي ته اديء مان هٿ ڪڍ. تمام بهتر بابا تمام بهتر. هاڻي اهو ٿي ويا سولو. ۽ سگهه ٿي فلم ۾ جيڪي آهي رڪارڊنگ به هلندي آهي ڪچهري به ڪندا آهيون هي عبدالغني اهو ننڍڙو هن عبدالغني چاچڙ جو پٽ ٿي ۽ جيڪو آهي سو تمام سٺو هي غلام فريد سانگي ۽ هن فلم جو ڪو ڊائريڪٽر آهي هي اعجاز سيال هن فلم جو ڊائريڪٽر آهي مون سان گڏ رائيٽر آهي واجد آزاد هليو ڪيميرا مين آهي آصف بلوچ ۽ هن فلم جي جيڪي آهي سو هيروئن جيڪي آهي ريما ناز تمام اسان جي لاڙڪاڻي جي سن جي تمام بهترين اداڪارا ابا ٻيو خير آهي. خوش لڳي پئي فرسٽ ڪلاس. هي آهي استاد نديم ڪلهوڙو اسان جي ڪي ٽي اين سنڌ ٽي جو تمام سنڌي ميڊيا جو سٺو نالو سٺو اداڪار ۽ هن ۾ تمام سٺو ڪردار ڪيو اٿائين. اوا اچ سين ڪيون بابا هاڻي سولو ڪيون.